السلام عليكم ورحمة الله وبركاته، وحياكم الله بكل مكان. وإن شاء الله معانا المواضيع اللي ممكن إن شاء الله لن يخرج عنها الاختبار. معايا أهم المواضيع اللي ممكن فعلا أنا اخترتها من المنهج تيجي لك في الاختبار. مش طول عليكم، يلا نبدأ على طول. معاكم فاطمة مختار بارلي فرنسي. مع الموضوع الأول معانا Quels sont les différents sports les plus connus dans votre pays؟ إيه هي الألعاب المختلفة الأكثر شهرة في بلدك؟ Quel sport préférez-vous؟ وإيه الرياضة اللي بتفضلها؟ Pourquoi؟ ولماذا؟ طبعا بيقول لك لازم تستعمل الثلاث كلمات اللي entre parenthèses اللي بين القوسين. pratiquer يمارس، important مهم، santé الصحة. أنا كتبت Il y a beaucoup de sports dans mon pays. في رياضات كتيرة في بلدي. Les sports comme le football, le volleyball, la natation et le tennis. الرياضات مثل وعدد أنواع الرياضات. Je préfère le football. أنا أفضل الفوتبول. C'est un sport collectif. دي رياضة جماعية. Le sport c'est bien pour la santé. الرياضة مفيدة للصحة. Il faut pratiquer le sport chaque jour. نحن لازم إن إحنا نمارس الرياضة كل يوم. Deuxième sujet. Vous écrivez un mail à un ou une amie français ou française. اكتب إيميل لصديق أو صديقة فرنسية pour lui écrire أو pour lui parler عشان تتحدث معاه de votre sport préféré. كلمة عن رياضتك المفضلة. pratiquer يمارس. caractéristique مميزات أو صفات. compétition مسابقات. équipe الفريق. entraîneur المدرب. طبعا ده استكمال الموضوع اللي فات، ولكن هنا مزود كلمات ما بين القوسين أكتر. طبعا شكل الميل نحافظ عليه. de من à إلى sujet الموضوع. de Ali @yahoo.com à Alex @courrier.fr. sujet طبعا بتكتب هنا أي إيميل عشوائي، ده حاجة راجعة ليك، تختار أي إيميل عشوائي بتحفظه. sujet بجيبها من فوق. بلا هنا السبور بريفيري صفا الرياضة المفضلة. كتبت شيخ أليكس جملة افتتاحية كده بتديني شوية. لو هو طالب منك 7 جمل، يعني إن هو مديني 5 كلمات هجيبهم في 5 جمل، يبقى فاضل لي جملتين، فبعمل جملة افتتاحية تديني درجة. Je suis très content de t'écrire ce mail pour parler de mon sport préféré. أنا مبسوط إن أنا بتحدث معاك عشان أكلمك عن رياضتي المفضلة. J'adore le football. أنا بحب كرة القدم. أول كلمة معايا هي pratique. Je pratique ce sport au club. أنا بمارسها في النادي. C'est un sport collectif. مش لازم أجيب كلمة caractéristique، يعني مش لازم أجيب الكلمة، لا أنا أجيب الصفة إيه بتاعتها. كتبت collectif. على حسب السبور اللي أنت بتختارها اكتب الصفة بتاعتها. Je participe. أنا بشارك à des compétitions au club. أنا بشارك في المسابقات بتاعة النادي. Mon équipe gagne toujours. الفريق بتاعي بيكسب دوما. Mon entraîneur est sympa. والمدرب بتاعي بيكون لطيف. Le troisième sujet من المواضيع المهمة أوي معايا. écrivez ce que vous faites au supermarché. بتعمل إيه في السوبر ماركت؟ rayon الأقسام، acheter يشتري، boisson يعني المشروبات. راح ركز أوي إن vous faites هنا في المضارع، يعني أنت بتعمل إيه، يبقى هنجيب الجملة في المضارع. طيب أنا كتبت je vais au supermarché pour faire des courses. أنا بروح السوبر ماركت عشان أعمل المشتريات بتاعتي. au supermarché il y a beaucoup de rayons. يوجد الكثير من الأقسام comme le chocolat, les produits laitiers et les boissons. زي الشوكولاتات، المنتجات الألبان والمشروبات. au supermarché j'achète des fruits. في السوبر ماركت أنا بشتري فاكهة، des légumes خضار et des poissons ومشروبات. j'aime le jus d'orange. أنا بحب عصير البرتقال. j'adore les bananes. وبحب الموز. on doit manger bien pour être en bonne santé. لازم ناكل كويس عشان نكون بصحة جيدة. Quatrième sujet, الموضوع الرابع. Vous écrivez un mail à un ou une amie français ou française pour parler de votre plat préféré. تتكلم أو بتبعت إيميل لصاحبك أو صاحبتك الفرنسية، عايز تكلموا فيه عن الوجبة المفضلة بالنسبة لك. Vous décrivez les ingrédients et vous expliquez qui prépare ce plat chez vous. تتكلم عن الانغريديون يعني المكونات ومين بيعمل الطبق ده عندك في البيت. et à quelle occasion في أي مناسبة. كلمة goûter اللي بقولك استعملها لها معنيين. تيجي بمعنى يتذوق لو verb، أو بمعنى وجبة لو اسم. وجبة خفيفة اللي هي التصبيرة زي ما بنقول عليها. cuisinier يطبخ، repas وجبة، باء الخبز، boisson المشروبات.
طبعا زي ما اتفقنا في المواضيع اللي قبل كده بتكتب عندك الايميل دو وآ. عندي هنا الايميل دو ali@yahoo.com alex@courrier.fr. سوجي بلا بريفيري، وقلنا السوجي بجيبه مكتوب انما فوق. انا كتبت شير أليكس، عزيزي أليكس، لو جاتو سي مون بلا بريفيري، الجاتو هو وجبتي المفضلة. جي مونجي دو جاتو او جوتي، انا بحب اكل الجاتو في الجوتي اللي هي الوجبة الخفيفة او التصبير. je n'aime pas cuisiner، انا ما بحبش اطبخ. مامان في لو جاتو بور مون انيفرسير، والدتي اللي بتعمل الجاتو لعيد ميلادي. لاحظ ان كان بيسألك مين بيعمله وفي اي مناسبة، انا جبتها في جملة اهي. elle utilise la farine et les œufs، بتستعمل الدقيق والبيض. je mange 3 repas par jour، انا باكل 3 وجبات في اليوم. je mange du pain au petit déjeuner، باكل خبز في الفطار. Cinquième sujet بقول لك vous écrivez un mail à un ou une amie française، اكتب ايميل لصديق او صديقة فرنسية. pour lui décrire، عشان توصف له votre nouvel ami de classe، صديقك بتاع الفصل الجديد او ايه او صديقتك. طب احنا هنوصفه على اي اساس؟ استعمل الكلمات les yeux العينين، les cheveux الشعر، taille الطول، caractère الشخصية، الاكتيفيتي الانشطة اللي بيحبها. اتفقنا على شكل الايميل من والى دو و. ممكن الموضوع استغنى عنه، لو عايز تكتبه عادي اكتب mon nouvel ami. طيب cher Alex، j'ai un nouvel ami، انا عندي صديق جديد. il a les yeux verts، عنده عيونه خضراء. il a les cheveux roux، شعره احمر او اصفر. il est long، هو طويل. il est sociable، طبعا الكاركتير يعني الشخصية، مش لازم تجيب الكاركتير كاسم أو ككلمة تدخلها جوه، لا هات صفة من صفات السوسيابل، اجتماعي. اللي مجواه au football et tennis، هو بيحب الاكتيفيتي بتاعته اهي، بيحب لعب كرة القدم والتنس. il est sportif، وهو كمان شخصية رياضية. le sixième sujet، تكريفي à votre ami l'itinéraire de votre maison، اوصف لصاحبك طريق المنزل. écrivez 5 phrases، اكتب 5 جمل مستخدمة habiter، prendre، continuer، à droite jusqu'à حتى، يسكن ويأخذ ويستكمل، وإلى اليمين و jusqu'à حتى. أنا كتبت جملة افتتاحية بس عشان أدخل للموضوع. أقول له pour venir chez moi habillé c'est facile، عشان تيجي عندي سيرا على الأقدام دي حاجة سهلة، يعني نستعمل كلمة. هكتب habite يبقى j'habite au Caire 4 rue النصر، يعني verbe habiter استعملته في أول جملة. يلا prendre، هقول له vous devez prendre la rue du musée، أنت لازم تاخد الشارع واسم الشارع براحتك. la rue du musée، la rue de la mosquée، شارع المسجد، شارع المتحف، براحتك. أنا كتبت la rue du musée شارع المتحف. puis tourner à gauche، بعدين خش يسار. تمام. بعد كده continue tout droit، امشي طوالي jusqu'à la fin de la rue، حتى نهاية الشارع. au premier feu، عند الإشارة الأولى tourne à droite، ادخل يمين. ma maison va être en face de toi، بيتي هيكون في مواجهتك. je t'attends، أنا منتظرك. septième sujet، vous écrivez un mail à une amie français ou française، اكتب ايميل لصاحب الفرنسي أو صاحبتك الفرنسية pour l'inviter à visiter votre pays، تدعو إنه يجي يزور بلدك. vous lui proposez un programme de visite، بتوصف له أو بتعرض عليه برنامج للزيارات. monument الآثار، كولغازيير الرحلة النيلية، توريست السياح، souvenir الهدايا، prendre يأخذ. عندك 7 جمل، طبعا 7 جمل ومديك 5 كلمات، يعني انت هتجيب جملتين من عندك. شكل الإيميل زي ما اتفقنا أو دو وآ من وإلى. بدأت شير أليكس، عزيزي أليكس، je suis très content de t'écrire pour t'inviter à visiter Égypte، أنا سعيد إن أنا بكتب لك عشان تيجي تزور مصر. il y a beaucoup de monuments en Égypte، عندنا كثير من الآثار في مصر. tu peux visiter les pyramides de Sphinx، le musée égyptien، تقدر تزور الأهرامات سفنكس، أبو الهول، الموزي إيجيبسيان والمتحف المصري. et faire une croisière، وتقدر تعمل رحلة نيلية أو بوردونيل على شاطئ النيل أو على ضفاف النيل. tu peux faire aussi des achats de خان الخليلي، تقدر تجيب مشترواتك من خان الخليلي. et acheter des souvenirs، وتقدر تشتري هدايا. et tu peux prendre le bus، le taxi et le métro، تقدر تاخد الباص أو التاكسي أو المترو.
Les touristes aiment visiter Égypte. السياح بيحبوا يزوروا مصر. Le sujet numéro 8. Vous aimez les tâches ménagères. أنت بتحب الأعمال المنزلية. Qu'est-ce que vous faites؟ بتعمل إيه؟ Qu'est-ce que vous ne faites pas؟ اللي مش بتعمل. Écrivez cette phrase. اكتب 7 جمل. Repasser الكوي. Le lit السرير. La vaisselle الأطباق. Mettre la table إعداد الطاولة. Ranger يرتب. أنا كتبت J'aime beaucoup aider à la maison. أنا بحب العمل في المنزل أو أساعد في المنزل. Je sais repasser les vêtements. بكوي الملابس. Je fais mon lit. برتب سريري. Je range ma chambre. وبرتب غرفتي. Avant les repas. قبل الوجبات. Je mets la table. بيعد الطاولة. Après les repas. بعد الوجبات. Je fais la vaisselle. بغسل الأطباق. J'aide ma mère à faire cuisine. بساعد والدتي في المطبخ أو إنها تطبخ. Je ne passe pas l'aspirateur. أنا مش بشغل أبدا الأسبيراتور المكنسة. Le sujet numéro 9. Pour gagner le match, qu'est-ce que les joueurs doivent faire عشان نكسب المباراة؟ إيه اللي على اللعيبة المفروض يعملوه؟ S'entraîner, équipe respecter. يتدربوا الفريق يحترموا. Pour gagner le match, عشان نكسب الماتش, les joueurs doivent s'entraîner très bien. يتدربوا كويس جدا. Ils doivent obéir à l'arbitre. إنهم يطيعوا الحكم. Ils doivent respecter les règles du jeu. يحترموا قواعد اللعبة. Ils doivent marquer le but. إنهم لازم يسجلوا الأهداف. Ils doivent respecter l'esprit de l'équipe. لازم يحترموا روح الفريق. Le sujet numéro 10. الموضوع معي رقم 10. Vous écrivez un mail à un ami ou une amie française. بتكتب إيميل لصاحبك أو صاحبتك الفرنسية. Pour lui raconter la fête. بتقول له على حفلة عيد ميلادك. دي votre anniversaire. استعمل كلمات invité يعزم جاتو الجاتوهات. boisson مشروبات شانسون الأغاني الكادو الهدايا. طبعا الإيميل زي ما تعودنا من 2A من وإلى. Cher Alex, je t'invite à ma fête d'anniversaire. أنا بعزمك على حفلة عيد ميلادي. Je vais faire la fête le jeudi prochain à ma maison. هعملها يوم الخميس القادم في بيتي. On va manger des gâteaux. هناكل جاتو. Boire des boissons. وهنشرب عصاير أو مشروبات. On va danser. هنرقص sur les chansons françaises. على الأغاني الفرنسية. Je vais avoir beaucoup de cadeaux. أنا هحصل على العديد من الهدايا. On va s'amuser. سوف نستمتع. Je t'attends à plus. سأنتظرك إلى اللقاء. Sujet numéro 11. Présentez votre famille. قدم عيلتك. Écrivez cette phrase. اكتب 7 جمل. Père الأب. Mère الأم. Habiter يسكن. Passion الهواية. Profession الوظيفة. Je m'appelle Ali. J'aime ma famille. اسم علي. بحب عيلتي. Mon père s'appelle Mohamed. Il est médecin. والدي اسمه محمد وبيشتغل طبيب. Ma mère s'appelle Aya. Elle est professeure. والدتي اسمها آية وهي مدرسة. J'habite dans une grande maison. أنا بعيش في بيت كبير. La lecture c'est ma passion. هي هواية القراءة. Je veux être médecin comme mon père. نفسي أكون طبيب مثل والدي. Sujet numéro 12. Écrivez un mail à un ou une amie français ou française pour lui décrire عشان توصف له la campagne égyptienne الريف المصري. هتتكلم عن الأكتيفيتي الأنشطة الأنيمو الحيوانات لا فيرم المزرعة ناتور الطبيعة والغماسي المجمع. طبعا الإيميل زي ما تعودنا 2A من وإلى. Cher Alex, la campagne égyptienne est très belle. الريف المصري جميل جدا. Tu peux faire beaucoup d'activités. تقدر تعمل العديد من الأنشطة. Comme monter cheval مثل امتطاء الحصان. effet du vélo وإنك تركب الدراجة. La campagne il y a beaucoup d'animaux. في حيوانات كتيرة جدا في الريف. comme le cheval زي الحصان. le chien la vache et le chat. الكلب والبقرة والقط. La nature est pure. الطبيعة بتكون نقية. À la ferme tu peux ramasser des fleurs. des fruits et des légumes. تقدر تجمع زهور والفواكه والخضار. La campagne est calme et il n'y a pas de bruit. الريف بيكون هادي ومفيش ضوضاء. Avec le sujet numéro 13, décrivez votre nouvelle maison. اوصف منزلك الجديد. Écrivez cette phrase وانت بتكتب 7 جمل. maison المنزل. pièce القطع أو الغرف برضو بنفس المعنى. chambre الغرف. décoration الديكور والجاردin الحديقة.
طيب البياس بتجمع فيها الغرف بتاعة البيت بالإضافة إلى الأجزاء الأخرى زي الصالون، زي الكويزين، يعني زي غرفة الاستقبال، زي المطبخ. دي كلها بنقول عليها بياس، قطع من المنزل بتضم برضو الغرف وبقية القطع الأخرى غير غرف النوم وهكذا. نشوف مع بعض كتابنا ايه. دون ما ميزون، في بيتي il y a 5 بياس، في 5. احنا قلنا هنا البياس اللي هي القطع في المنزل تشمل غرف وغير الغرف. منهم ايه بقى؟ il y a 3 chambres à coucher، في 3 غرف للنوم. il y a un salon، في غرفة الصالون اللي هي الاستقبال، et une cuisine والمطبخ. il y a des tableaux sur les murs comme décoration، أنا عندي طابلوهات أو لوحات على الحائط، على الحوائط كديكور. il y a un petit jardin devant ma maison، في حديقة صغيرة أمام منزلي. ma maison est grande، بيتي بيكون كبير. j'aime ma maison، أنا بحب منزلي. Numéro 14. Décrivez votre journée scolaire. اوصف يومك الدراسي. écrivez cette phrase. اكتب لي 7 جمل. cours الحصص، classe الفصول، récréation الفسحة، chercher يبحث، idéal المثالي. كتبت j'aime mon école beaucoup، أنا بحب مدرستي جدا. dans mon école il y a 10 classes، في 10 فصول في مدرستي. chaque jour j'ai 5 cours، كل يوم عندي 5 حصص. la récréation est toujours à 9 heures، الفسحة دايما الساعة 9. je cherche de nouveaux amis، أنا ببحث عن أصدقاء جدد. le professeur de sciences est mon professeur idéal، مدرس العلوم هو أستاذي المثالي. je souhaite être médecin، نفسي أكون طبيب. le sujet numéro 15. vous écrivez un mail à un ami ou une amie française، اكتب إيميل لصاحبك أو صاحبتك الفرنسية. pour lui parler de vos goûts، بتكلموا عن حاجاتك اللي أنت بتحبها. matière préférée، المادة المفضلة. profession souhaitée، الوظيفة اللي نفسك تكونها. plat préféré، طبقك المفضل. tenue préférée، ملبسك المفضل. voyager، السفريات. طبعا شكل الإيميل زي ما تعودنا من دو وأ، من وإلى، بتكتب الإيميلين. cher أليكس، عزيزي أليكس. j'aime beaucoup les sciences، أنا بحب جدا العلوم. je souhaite être médecin، نفسي أكون طبيب. mon plat préféré c'est le riz avec la viande، هو الرز مع اللحمة. j'aime porter des gens et un t-shirt، أنا بحب ألبس البناطيل الجينز والتيشيرتات. je souhaite voyager à Paris، نفسي أسافر باريس. pour voir la tour Eiffel، عشان أشوف برج إيفل. écris-moi de tes goûts، اكتب لي عن الحاجات اللي أنت بتحبها. sujet numéro 16. الموضوع رقم 16. vous participez à un concours sur internet، انت بتحب تشارك او انت بتشارك في المسابقات على الانترنت. sur le thème، تحت عنوان ma profession préférée، وظيفتي المفضلة. écrivez cette phrase، اكتب 7 جمل. pour décrire la profession que vous aimez، عشان توصف الوظيفة اللي انت بتحبها. الماتير بريفيري، اتكلم عن مادتك المفضلة. وترافيي، والعمل. والنيسيسير، مهم. وتشيني، الملبس. وأدوري. نشوف مع بعض. كتبت جيم لي كونكور سور انترنت، أنا بحب المسابقات على النت. جيم لي سيونس، بحب العلوم. جو فوز إتر ميدسان بور إيدي لي مالاد، أنا نفسي أكون طبيب عشان أساعد المرضى. جو فو ترافيي دون ان أوبيتال، أنا نفسي أشتغل في، أو أنا أقدر، أنا أريد أن أنا أعمل في مستشفى. c'est nécessaire d'étudier bien pour être médecin، ده من الضروري انك تذاكر او تدرس كويس عشان تبقى طبيب. le médecin porte une blouse blanche et un pantalon blanche، الطبيب يلبس اللي هو البلطو الابيض مع البنطلون الابيض. j'adore le professeur de sciences، انا بحب مدرس le sujet numéro 8. vous aimez les tâches ménagères، انت بتحب الاعمال المنزليه. qu'est-ce que vous faites، بتعمل ايه. qu'est-ce que vous ne faites pas، اللي مش بتعمل. écrivez cette phrase، اكتب 7 جمل. repasser الكوي. le lit السرير. la vaisselle الأطباق. mettre la table إعداد الطاولة. ranger يرتب. أنا كتبت j'aime beaucoup aider à la maison، أنا بحب العمل في المنزل أو أساعد في المنزل. je sais repasser les vêtements، بكوي الملابس. je fais mon lit، برتب سريري. je range ma chambre، وبرتب غرفتي. avant les repas، قبل الوجبات. je mets la table، بيعد الطاولة. après les repas، بعد الوجبات. je fais la vaisselle، بغسل الأطباق. j'aide ma mère à faire cuisine، بساعد والدتي في المطبخ أو إنها تطبخ.
je ne passe pas l'aspirateur. أنا مش بشغل أبدا الأسبيراتور المكنسة. Sujet numéro 18. Qu'est-ce que vous aimez prendre au petit déjeuner؟ تحب تاخد ايه في الفطار أو تتناول ايه؟ Écrivez cette phrase. اكتب 7 جمل. Préféré يفضل و préféré oui préféré يفضل. Poisson مشروب. Beurre زبدة. Pain الخبز. Céréales اللي هي الحبوب الغذائية. Je prends mon petit déjeuner à 8 heures du matin. أنا باخد فطاري الساعة 8 صباحا. Je préfère manger du fromage et du pain. أنا بحب أتناول أو آكل الجبنة والخبز. Je mange aussi du beurre avec un croissant وباكل كمان الزبدة مع الكرواسون. J'aime boire du lait. بحب أشرب الحليب. طبعا كلمة البواسون مش شرط تيجي بكلمة بواسون تنزل بيها، لا هو الحليب من المشروبات برضو، فأنا كتبت j'aime boire du lait. j'aime les céréales بكو. بحب الحبوب الغذائية جدا. الحبوب الغذائية دي زي الكورن فليكس كده. il faut prendre le petit déjeuner pour être en bonne santé. لازم ان احنا نتناول الفطار عشان نكون بصحة جيدة. Sujet numéro 19. Écrivez quelles sont vos activités sportives quotidiennes. أقول لنا إيه هي الأنشطة الرياضية اليومية بتاعتك. aller يذهب. سبور رياضة. مايو جوي يلعب. شامبيون البطل. كتبت جيم aller au club au congé. بحب أروح النادي في العطلة الأسبوعية. j'aime le sport surtout الناتاسيون. بحب الرياضات وخاصة السباحة. pour faire de la natation عشان نلعب سباحة il faut porter un maillot de bain. لازم نلبس المايو de bain. j'aime aussi jouer au football. أنا كمان بحب ألعب كرة القدم. je participe à des compétitions pour être un champion. بشارك في المسابقات عشان أكون بطل. les sports sont très importants pour être en bonne santé. الرياضات بشكل عام بتكون مهمة عشان نكون بصحة جيدة. numéro 20. parlez de votre journée scolaire. اتكلم عن يومك المدرسي et votre emploi de temps وعن جدول الحصص. se lever يستيقظ. cours الحصص. classe الفصل. bibliothèque المكتبة. self مكان لتناول الطعام. chaque jour je me lève à 6 heures. أنا كل يوم بصحى الساعة 6. je vais à l'école à 7 heures du matin. بروح المدرسة الساعة 7 الصبح. j'ai 6 cours chaque jour. عندي 6 حصص يوميا. à l'école il y a une bibliothèque في مكتبة et un laboratoire في معمل. dans ma classe il y a une table et 2 fenêtres. في الفصل بتاعي بتوجد طاولة وشبابيك أو شباكين. j'aime manger au self. بحب آكل في السلف. ممكن ندود جملة j'aime mon école. أنا بحب مدرستي. Sujet 21. Parlez de vos projets de vacances d'été. Écrivez cette phrase. اتكلم عن مشروعاتك في أجازة الصيف واكتب 7 جمل. استعملي كلمة مير البحر. jouer يلعب. famille العائلة. voyager يسافر. super رائعة. طبعا هنا اتكلم عن مشروعاتك في الأجازة. حلوة انك تتكلم فيها بطريقة المستقبل انك هتعمل ايه في الأجازة. en vacances je vais aller à la mer avec ma famille. أنا هروح البحر مع عائلتي. on va voyager en voiture. احنا هنسافر بالسيارة. je vais faire de la natation. هلعب سباحة. je vais porter un maillot. وهرتدي المايو. il fait peu à la mer. الجو بيكون جميل في البحر. je vais jouer au football sur la plage. أنا همارس أو هلعب لعبة الفوتبول على الشاطئ. les vacances sont super avec ma famille. الأجازة بتكون كويسة أو جميلة أو رائعة مع العائلة. numéro 22. السوجي ده موضوع مهم قوي معايا. vous donnez des conseils à votre sœur pour réussir. بتدي نصائح لأختك عشان تنجح. لو بروفيسور اتيديي وفيغ اتنسيون. ده جه في سنة من الأعوام جاب ال3 كلمات دول بس. استعمل كلمة المعلم ويدرس وينتبه. وفي برضه امتحان تاني في سنة تانية جايب كلمة ديفوار الواجبات. ne pas s'absenter ما تغيبش. فيغ اتنسيون انتبه. بيان اتيديي ذاكر كويس. ولو بروفيسور المدرس يعني زود عليها كلمتين في العام اللي بعده. يعني ده جه في امتحانين سنتين ورا بعض. طيب أنا كتبت pour réussir من قبل النجاح. il faut bien étudier لازم نذاكر كويس. ne t'absente pas du lycée ما تغيبش عن المدرسة. il faut faire les devoirs لازم تعمل الواجبات. tu dois faire attention en classe لازم تنتبه في الفصل.
il faut respecter les professeurs، لازم انت تسمع او تحترم المعلمين. il faut écouter bien en classe، لازم تستمع كويس في الكلاس. il faut être calme en répondant les questions، لازم تكون هادئ وانت بتجاوب على الأسئلة. Numéro 23, décrivez comment tout le monde a participé à la fête de l'école. اشرح لنا ازاي كل الناس كانت شاركت في حفلة المدرسة و a participé في الماضي، يعني هنكتب كل الكلام بتاعنا في الماضي. écrivez cette phrase، اكتب لي 7 جمل. décorer يزين، s'occuper de انشغل بيه، des déguisements التنكر، gâteau الجاتوهات، boisson المشروبات. كتبت chaque année كل سنة notre école organise، مدرستنا بتنظم une fête حفلة. Cette année, on a organisé la fête de travail. السنة دي عملنا حفلة عيد العمال. لاحظ a organisé في الماضي المركب. avoir زي الاسم المفعول. La professeure de français s'est occupée des invitations. مدرسة اللغة الفرنسية كانت شغلانتها أو تخصصت إنها تعمل الدعوات. و s'est occupée أهو الفعل ذو ضميرين بيتصرف مع être واسم المفعول وحطيت التبعية عشان مع être. Quelques élèves ont été déguisés en médecins، وبعض التلاميذ كانوا تنكروا في زي الأطباء. بعد كده les filles ont préparé les gâteaux، البنات عملت الجاتو، وطبعا préparé بياخد أخبار. on a offert des boissons froides et chaudes، قدمنا مشروبات باردة وساخنة. la fête a été super، والحفلة في حاجة كده ممكن تجيلك اللي هي conseil pour être en bonne santé. اعمل لي 7 جمل عشان تنصح الناس انها تكون بصحة جيدة، وممكن الموضوع يجي بمناسبة الظروف الحالية اللي احنا فيها. فالنصائح اللي ممكن تقدمها عشان نكون بصحة جيدة ايه؟ il faut se coucher tôt، ننام بدري. il faut se lever tôt، نصحى مبكرا. il faut manger bien des légumes et des fruits، لازم ناكل فواكه وخضار، خضروات وفواكه بشكل كويس. il faut prendre 3 repas par jour، لازم ناكل 3 وجبات في اليوم. il faut faire du sport، لازم نلعب رياضة. tu dois faire un examen chaque année، لازم تعمل فحص كل سنة. tu dois aller chez le médecin si tu es malade، لو لازم تروح للطبيب لو انت مريض. Merci beaucoup de vous entendre. شكرا جدا لاستماعكم، بالتوفيق إن شاء الله. كنت معكم فاطمة مختار، parler français.